السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر کرو میݙے نال نال، تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسیندا ڄلاں، سفر ہی کریندے ڄلوں۔ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ سب توں پہلے تاں کروں موسم دی ڳالھ۔ موسم اڄ گرم رہ ڳئے نسبتاً، لیکن محکمہ موسمیات نے آوݨ والے ترے چار ݙینہہ دے وچ ہک واری ول پیش گوئی کیتی ہے کہ ہوا گھل سڳدی ہے، اندھاری گھل سڳدی ہے، بارش تھی سڳدی ہے تے ژالہ باری دا امکان وی ہے بعض مقامات دے اُتے۔ اڄ اسلام آباد دے وچ اہم ترین جیڑھے ایونٹ ہن، اوندے وچوں سب توں اہم تاں سپریم کورٹ دے وچ سماعت ہئی سنی اتحاد کونسل دی مخصوص نشستیں دے حوالے نال نظر ثانی کیس دی سماعت ہئی۔ اہم ترین سماعت ہئی اڄ، ججاں دے اہم ترین ریمارکس سامݨے آئن۔ خاص طور دے اُتے کوئسچن چاتے ہن اڄ، جسٹس مسرت ہلالی دی طرفوں سوالات سامݨے آئن۔ انہاں دی طرفوں جیڑھے سوالات کیتے ڳئے ہن، اوندے وچ اے آکھیا ڳئے کہ کیا سنی اتحاد کونسل بطور جماعت انتخابات وچ حصہ گھدا؟ سنی اتحاد کونسل دے جیڑھے سربراہ ہن، انہاں نے وی بطور آزاد امیدوار انتخابات وچ حصہ گھدے۔ کیا سنی اتحاد کونسل دا کوئی امیدوار کامیاب تھیا ہا؟ عدالت کوں ݙسایا ڳیا کہ سنی اتحاد کونسل دا کوئی امیدوار کامیاب نہیں تھیا۔ سنی اتحاد کونسل دے جیڑھے اپݨے چیئرمین ہن، او وی آزاد امیدوار دے طور دے اُتے سامݨے آئن تے بعد دے وچ لوگاں نے سنی اتحاد کونسل دے وچ شرکت کیتی ہے۔ ایندے اُتے اے ریمارکس وی سامݨے آئن ججاں دی طرفوں کہ پارلیمانی پارٹی بݨ سڳدی ہے، بعد دے وچ کہیں وی پارلیمانی پارٹی دے وچ الیکشن کمیشن وچ رجسٹرڈ جماعت دے وچ شامل تھی سڳدن امیدوار، او پارلیمانی پارٹی وی بݨ سڳدی ہے۔ البتہ آئین دی منشا اے ہے کہ مخصوص نشستاں جیڑھیاں ہن، او عام انتخابات دے وچ ووٹ گھن کے آوݨ والی جماعتاں جیڑھیاں ہن، اوہے ہی حقدار ہوسن مخصوص نشستیں دا۔ اے کوئسچن ہے۔ ایندے اُتے جسٹس جمال خان مندوخیل اے وی پچھدے رہ ڳئے وکیل توں کہ کیا مخدوم علی خان معاونت کریندے پئے ہن عدالت دی؟ اوندے کولوں اے پچھا ڳیا کہ ایں توں پہلے جیڑھا فیصلہ ہا، او کتھاں سٹینڈ کریسی؟ اگر اے نظر ثانی درخواستاں منظور تھی ویندن، تاں ول جیڑھا عدالت نے فیصلہ ݙتا ہا پی ٹی I کوں نشستاں ݙیوݨ دے حوالے نال، او کتھاں سٹینڈ کریسی؟ اے کوئسچن we سامݨے آئن۔ اہم ترین سماعت ہے۔ کل دوبارہ سماعت تھیسی۔ مخدوم علی خان اڄ اپݨے دلائل مکمل کر گھدن۔ کل سنی اتحاد کونسل دے جیڑھے وکیل ہن، فیصل صدیقی، انہاں دے دلائل ہوسن۔ الیکشن کمیشن دے وکیل، پاکستان پیپلز پارٹی دے وکیل تے مسلم لیگ نون دے وکیل جیڑھے ہن، انہاں نے اڄ عدالت کوں ݙسایا کہ او اپݨے تحریری معروضات عدالت دے وچ پیش کریسن۔ تے مسلم لیگ نون دے وکیل نے اے وی آکھے کہ مخدوم علی خان جیڑھے دلائل ݙتن، او انہاں کوں اپݨاوݨ چاہندن۔ تے پیپلز پارٹی تے الیکشن کمیشن نے وی جواب الجواب دی ڳالھ وی کیتی ہے کہ او شاید جواب الجواب وی ݙیسن۔ تے ہݨ ݙیکھو کیا صورتحال سامݨے آندی۔ اڄ دی سماعت دی اہم تے خاص ڳالھ اے ہے کہ اڄ سماعت کوں براہ راست نشر کیتا ڳیا یوٹیوب چینل دے اُتے، تے اوندے تھرو پاکستان دے قومی میڈیا تے وی کجھ دیر واسطے اے سماعت براہ راست ݙکھائی ڳئی ہے۔ کل وی کیس دی سماعت براہ راست ݙکھائی ویسی۔ سنی اتحاد کونسل نے کیس دی سماعت براہ راست ݙکھاوݨ دی اپیل کیتی ہئی، جیڑھی عدالت نے منظور کر گھدی ہئی پچھلے ہفتے۔ تے ݙوجھی جیڑھی اہم اڄ خبر ہے اسلام آباد وچوں، او اڈیالہ جیل راولپنڈی دے حوالے نال ہے کہ اڄ ملاقات تھئی ہے علیمہ خان صاحبہ دی عمران خان صاحب نال، تے عمران خان صاحب دی گفتگو جیڑھی ہے ٻاہر رہی ہے، توشہ خانہ ٹو کیس دی سماعت تھئی ہے۔ اوں گفتگو وچ جیڑھی اڄ ٻاہر رہی ہے، اوندے وچ خان صاحب جیڑھا ہے غصے اچ بظاہر نظر آندے پئن۔ خان صاحب کوں کاوڑ اے ہے کہ پاکستان تحریک انصاف دے جیڑھے لیڈران ہن، او انہاں دی رہائی واسطے تے پارٹی دے جیڑھا منشور ہے اوندے اتے عمل درآمد وچ ناکام نظر آندے پئن۔ احتجاجی تحریک نہیں چلائی ویندی پئی انہاں دی منشا دے عین مطابق، جیڑھی انہاں نے ہک منشا ݙتی ہے کہ ہر صورت دے وچ خان صاحب کوں رہا کرایا ونڄے، او جیڑھا ہے ممکن نہیں تھی پیا سڳیا۔ ایں ڳالھوں خان صاحب آکھیا کہ میری نظر ہے کیڑھے لوگ وکٹ دے ݙوہیں طرفوں کھیݙدے پئن۔ میں واپس آ کے پارٹی دے وچ انٹرا پارٹی انتخابات وی ولا کرویساں تے ایسے لوکاں کوں وی ݙیکھ گھنساں جیڑھے وکٹ دے ݙوہیں پاسوں پئے کھیݙدن۔ بظاہر انہاں نے اڄ کاوڑ یا غصہ پاکستان تحریک انصاف دے اتے کڈھے۔ اے ڳالھ ہے اہم۔ ایں توں علاوہ خان صاحب جیڑھا ہے، اے وی آکھے کہ ٻہوں جلدی او ملک گیر تحریک دا اعلان کرݨ والے ہن، کال ݙیوݨ والے ہن۔ انہاں اے وی آکھے کہ او ایں دفعہ اسلام آباد دے وچ کال نہ ݙیسن، کیونکہ اسلام آباد دے وچ سنائپر ہوندن، اسلام آباد دے وچ کارکنیں کوں چٹ چٹ کے نشانہ بݨایا ویندے، تے او ایں دفعہ ملک گیر احتجاج دی کال ݙیسن۔ تے اے احتجاج ملک دے ہر شہر دے وچ ہوسی۔ اے ہݨ کݙاں دی کال آندی ہے، اے ہݨ ݙیکھݨ دی ڳالھ ہے۔ اے تھی ڳئی خان صاحب دی خبر۔ وزیر اعظم شہباز شریف صاحب جیڑھا ہے، او اپݨا ترکیہ دا دورہ مکمل کر کے ایران پہنچ چکن۔ ایران پہنچݨ تے جیڑھا صدارتی محل سعد آباد دے وچ وزیر اعظم دا پرتپاک استقبال کیتا ڳئے۔ وزیر اعظم شہباز شریف نے تے ایرانی صدر ڈاکٹر مسعود پزشکیان نے گفتگو بھی کیتی ہے میڈیا نال۔ مشترکہ پریس کانفرنس دے وچ شہباز شریف صاحب نے ایران دا شکریہ ادا کیتے۔ حالیہ پاک بھارت جنگ دے وچ پاکستان دا ساتھ ݙیوݨ تے نال نال ݙوہیں ملکاں دے درمیان برادرانہ تاریخی تعلقات دے حوالے نال وی گفتگو تھئی ہے۔ ایں توں علاوہ جیڑھی ٻی اہم تے وݙی خبر یا خاص خبر جیڑھی ہے، او پشاور دے وچ پاکستان پیپلز پارٹی دا احتجاج ہا۔ اوں احتجاج ݙو ترے گھنٹے تاں پرامن رہ ڳئے، کجھ نہیں تھیا، لیکن احتجاجی مظاہرین نے ریڈ زون ونڄݨ دی کوشش کیتی ہے تاں پولیس نے انہاں کوں روکے۔ ایں موقع تے لاٹھی چارج وی تھئے، آنسو گیس دے شیل وی سٹے ڳئے۔ شیلنگ دے دوران جیڑھا ہے لوک منتشر تھیوݨ دی کوشش وی تھئی ہے۔ تے ایں دوران پاکستان تحریک انصاف دا ہک احتجاجی کیمپ ہا، مشتعل مظاہرین اوں احتجاجی کیمپ وچ توڑ پھوڑ کیتی ہے تے اوکوں وی بھا لائی ہے۔ صورتحال کشیدہ رہ ڳئی ہے۔ پاکستان پیپلز پارٹی دے جیڑھے اراکین اسمبلی ہن صوبائی، او شریک ہن۔ بے نظیر انکم سپورٹ پروگرام دی چیئرپرسن ہن، انہاں نے وی شرکت کیتی ہے۔ اے جناب، ایں موقع تے ایس ایس پی مسعود بنگش دا بیان وی سامݨے آیا۔ انہاں آکھیے کہ پاکستان پیپلز پارٹی دے جیڑھے مظاہرین ہن، او پرامن احتجاجی مظاہرہ کریندے پئے ہن۔ کجھ نقاب پوش افراد نے ریڈ زون وچ ونڄݨ دی کوشش کیتی ہے تے ایں حوالے نال ویڈیوز موجود ہن، انہاں دی شناخت کیتی ویسی تے انہاں دے خلاف قانون دے مطابق کارروائی کیتی ویسی۔ اے گفتگو تھئی ہے جناب عالی اڄ پشاور دے وچ۔ ایں توں علاوہ اڄ کراچی دے وچ سینئر صوبائی وزیر ہن، وزیر اطلاعات شرجیل انعام میمن، انہاں نے گفتگو کیتی ہے۔ انہاں دا آکھݨ ہا کہ 20 مئی کوں سندھ دے وچ جیڑھا احتجاج تھئے مورو دے وچ، او جیئے سندھ متحدہ محاذ دی طرفوں تھئے، او شفیع محمد برفت دی جماعت ہے، انہاں نے توڑ پھوڑ کیتی ہے۔ وزیر داخلہ سندھ دے گھر دے وچ داخل تھئے، اتھاں انہاں کوں بھا لائی ہے۔ انہاں نے نیشنل ہائی وے دے اتے ٹرالے ساڑین، لٹ مار کیتی ہے۔ ایں دوران جیڑھا ہے لوگ زخمی تھئن، پولیس والے کوں تشدد دا نشانہ بݨایا ڳئے تے سندھ حکومت جیڑھا ہے قانون ہتھ اچ گھنݨ والے تمام عناصر دے خلاف کارروائی کریسی بلا امتیاز، تے کہیں کوں وی معاف نہ کیتا ویسی۔ انہاں دا اے آکھݨ ہا کہ احتجاج ہر کہیں دا آئینی تے جمہوری حق ہے، لوگ احتجاج کریندن، لیکن احتجاج دی آڑ دے وچ توڑ پھوڑ کیتی ڳئی ہے اور انہاں نے آکھیے اے ہک خاص مقصد تے ڈیزائن دے تحت تھئی ہے۔ اوں احتجاج دے وچ بیرونی عناصر وی موجود ہن، ٻاہر دے لوگ وی موجود ہن، انہاں نے آ کے معاملے کوں خراب کرݨ دی کوشش کیتی ہے۔ اے جناب اڄ سندھ چوں خبر سامݨے آئی ہے۔ باقی حال حویلہ تے خیر خبراں جیڑھیاں ہن راجدھانی دیاں، او تہاکوں ݙیسوں سدائیں۔ وزیر اعظم پاکستان شہباز شریف صاحب دا 2 روزہ ایران دا دورہ ہے، اوندے بعد انہاں نے ازبکستان تے آذربائیجان تے تاجکستان وی ونڄݨے۔ اوندا حال حویلہ وی تہاکوں ݙیسوں۔ مخصوص نشستیں دا جیڑھا کیس ہے، اے وی چلدا پئے، ظاہر ہے براہ راست ایندی کارروائی ہوندی ہے، ایندا حال حویلہ وی تہاکوں ݙیسوں۔ تے باقی وی خیر خبراں تہاکوں کل ݙیسوں۔ کل تک میکوں ݙیسو اجازتاں۔ تے ویندے ویندے اوہا ارداس، اوہا ڳالھ کہ ایں ولاگ کوں تساں شیئر لازمی کرݨے۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں فیس بک تے شیئر کرائے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں یوٹیوب تے شیئر کر چھوڑائے۔ تے میرے چینل کوں سبسکرائب کر گھنائے جے حالی تک نہیں کیتا تاں۔ اور اگر ایکس یعنی ٹویٹر تے ولاگ ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں ایکس تے ٹویٹر تے وی ایکوں ری پوسٹ کیتا ونڄ سڳدے، کمنٹ وی کر سڳدے ہو تے لائک we کر سڳدے ہو۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں کل تک ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔